Mustafa hai dua maangiye aamde Mustafa hai dua maangiye baabe rehmat khula hai dua maangiye dua maangiye ji dua خلق جس کے لیے ساری دنیا ہوئی خلق جس کے لیے ساری دنیا ہوئی آج پیدا ہوا ہے دعا مانگیے دعا مانگیے جی دعا تہذیب کا درس دینے یہاں علم و تہذیب کا درس دینے یہاں خود نبی مرتبہ ان سے بڑھ کر کسی کا نہیں افضل انبیاء ہے دعا مانگیے دعا مانگیے جی دعا مانگیے آمنا کے جگر کا ہے صبر و سکون آمنا کے جگر کا ہے صبر و سکون یہ تو نور خدا ہے دعا مانگیے دعا مانگیے جی دعا مانگیے ان سکوئی سخی ہم کوئی سخی ہم نے دیکھا نہیں جس نے مانگا ملا ہے دعا مانگیے دعا مانگیے جی دعا مانگیے آمدِ مصطفیٰ ہے دعا مانگیے